हाने अल्लाह पाक फरमाए तो जेके मानू इन्फाक फी सबीलिल्लाह कंता पर दीन दुश्मनी में मतलब इन्फाक की गाल अच्छी हुई ना इन्फाक कंता पर दीन दुश्मनी में उन्हें जे दीन दुश्मनी में इन्फाक जो मिसाल है न तरह कि या मसलुल लज़ीन युन्फिकून फी हाज़िल हयात दुनिया مثال ان شے جو جو خرچ کن تھا کافر ہن دنیا دے حیاتی میں عداوت النبی فی عداوت النبی خرچ کن تھا پر نبی صلی اللہ علیہ وسلم دے دشمن کمسل دی مسلو کمسل دی یا خبر تھی نہ جڑا مثال آئے ہوا دی جو ان ہوا میں آئے سخت گرمی یا سخت تھد یعنی سر جو اطلاق جو کو آ یہ سخت گرمی واری ہوا تے جھولے تے بھی تھی دوا این سارے میں جو کہا سخت تھد پہن دیا ان کے بھی سر جو ہوا وہ سخت گرم ہوا بے شین کی سارے چلی گیا سخت تھدی ہوا بے شین کی ساری تباہ برباد کر دیا انہیں اللہ سے انشاءاللہ کمسل رین مثال آئے ہوا جے جو انہیں میں آئے سخت گرمی یا انہیں میں آئے سخت تھد اصابت ہر قومن جو یا ہوا پہتی کہیں قوم دی بوک کے ظلمو انفسوں جہاں قوم ظلم کرو پانجا نفسن تے کفر این معصیت سان فا اہلکت ہو وہ انہ دے فصل کے انیا برباد کرے چاہے وما ظلمہم اللہ اللہ سے انتے ظلم کون کیا ولیکن کانو انفسم یظلمون پر پہنج نفس انتے ظلم کن تھا کفر جے کرے جے کو کفر تقاضا تو کرے تن کے سزا ملن کا نافرمان کے سزائی ملن دیا اگت اللہ سے مومنن کے خصوصی خطاب تو کرے جے کہ مومن حضرت محمد رسول اللہ جے زمانے میں بیچارہ غریب ہوں دہا کمزور ہوں دہا کوئے وجہ انہوں جو پاسڑو وٹھنا ہا اللہ سے انہوں کے خصوصی خطاب تو کرے تا انہوں بے ہودن کافرن بھلی تہاں کے ظاہر میں طاقتور نظر اچن پر انہوں کے پانجو خاص دوست نہ بنا رہے پتانا چاہوائے خاص دوست کی ایڑو خاص دوست جو انہوں کے پانجا راز بدائے جن بیکھے نہ بدائے جن ایڑے دوست کے جواب پتا یا ایوہ الذین آمنو اے ایمان وارو نہ وٹھو تہاں پتانا تم من دونکم خاص دوستن کے پان کھوں سوا مانا مسلمانن کھوں سوا بین سان لا یعلونکم خبالا لا یعلونکم خبالا نہ گھٹائیں دا تہاں کے عذرو نقصان پہچائیں گے نہ گھٹائیں دا تہاں کے عذرو تکلیف پہچائیں گے عذرو نقصان پہچائیں گے عذرو فساد دی مانا انہوں کے ذکر خصوصی راز بدھائیں دو تب وہ انہوں تاہاں جے خصوصی رازن جے دفعی حالا اوہے اگئی انتظام کرے چلیں دا جہاں ماں تاہاں کے تکلیف تھی دی جہاں ماں تاہاں کے نقصان تھی دو تاہاں کرے خصوصی راز انہوں یار انسان نہ کھولو بب خبال بھی مانا یہ ہے فتنہ انگیز نقصان پہچائیں نہ گھٹائیں دا یا لونکم جمانا تکسیر نمے کنت گھٹائیں دا باقی جکواسو خبالن یا منصوب بنزع الخافضہ یعنی عبارت نیا لا یا لونکم من خبالن کیونکہ منصوب بنزع الخافض جے وہ حرف جارے کے ختم کرے ان کے نصب نہیں چنے نا انہیں کہ نوین جے اسطلاح میں چلنا ہے منصوب بی نظر خافض نظر مانا چھکے کرنے خافض مانا زیر دیندر جے کو عاملہ ان کے چھکے بار کرنے چلنے ودو معانت تم تمنا تھا کن انہیں شئی کے جے کہتا ہوں کی نقصان دی قد بدت البغضاء من افواہیں ظاہر تھی تو قوائے بغض دشمنی انہیں جے واتر کرنے انہاں دین دشمنن جو لاتکاں تہاں جو دشمنن ظاہر تھی تکنن لکل کونن
وما تخفي صدورهم اكبر من ذلك ظاهر کرے تہ پاسے سان تواں دے لا نشانن کے الا عداوت انن جي دشمني جي متا تواں جي اڈوز دلیل ظاہر تھی چکا ہے مشرق تہاں جا دشمن یہودی تہاں جا دشمن نصارا تہاں جا دشمن ان جا دلیل تہاں جا ظاہر تھی چکا ہے انیا بھی انن سان یاری ہاں تم حال ہے یا حال ہے ساگو تھی ہاں انتم خبردار تہاں آئے ہو جو محبت تا کہ ان سان ہاں انتم تو ہبونا ہاں انتم تو ہبونا وچ میں چھڑے سو انیا یہ منادہ ہے جملو موتر دعا یہ آئے تہاں جو تو ہبونا محبت تا کہ انن سان ولا یحبونکم اے نتا محبت کن تا ماس تہاں انن سان تا محبت رکھو تھا چھو تہاں جا مائٹ رہے چھو تہاں جی انن سان پرانی دوستی آئے ہنن کے اترو حیاء نتو اچھے جو تہاں سان تہاں جی مائٹی جے کرے تہاں سان تہاں جی پرانی دوستی جے کرے تہاں سان بھی تو دوستی رکھن ہو تو دشمنی رکھیں ویٹا ہے تو انن سان دوستی رکھیں جو تک انہوں میں زرڑی بھی نہ تھے ہایا جو اچھے تہاں کے تھی پیا تھا تہاں سے یاری رکھی مطا نہ وہ نہ تھا رکھن تھا نہ وطو من ان کتاب کل ایمان آنے تھا تہاں کتابن سمورن سا کتاب بمانا کتب جے تو ہوئی تہاں تا سمورن کتابن تے ایمان تھا آنے ہو مسلمان ہو تورات انجیل زبور سمورا صحیفہ تہاں سمورن کا بنیو تھا ہو تہاں جا جے کہ دشمن ہیں تہاں جے کتاب کے نتاں تہاں تو سمورن جو منی ویٹھا ہو تہاں میں تو یاری رکھن جا اسباب موجود ہیں ہنن میں کون ہیں باوجود ان جے تہاں ہنن سارا خدا تہاں دانا تھا ویدہ لکوکم کارو امنہ جڑے ملن تھا تہاں ساں تچان تھا ایمان آن دو سے ویدہ خلو ازو علیکم الانامل جڑے اکیلا تھا تن تا چبارن تھا تہاں جے وہاں تہاں آنگرن کے تہاں جا دشمن ہے جڑے تہاں ساں سہیں اسا تہاں جی جماعت جماعت سائنجن دا مرید ہوں تہاں جی دمان یعنی اکی رادا دے ملن وہ پھاس کیا علیکم الانامل آنگری چبار کھائی کھاوڑا مرد کھائی چلی ازو علیکم الانامل چبار انتا تہاں جی مطا آنگرن کی کھاوڑ جی کر اللہ حسین چھو محبوب چاہی چلی موتو بے غیر کو مری ونیو میاں مری ونیو پانجی کھاوڑ میں مری ونیو کچھ کون سنے کیا مرو قرآن سکھارے تو کل موتو بھی غیظ کم چاہی سے مری ونجو نہیں پانچے کاور میں کچھ کون تھی دو ان اللہ علیم بذات صدور تاکی کہ اللہ جان در آئے بذات صدور سینن کے رازن کی اللہ جان تو دیکھا تھا ہمیں دل میں آ ان تم سسکم حسنا تسوہم و ان تسکم سیاہ یفرویا اللہ رب العالمین فرمائے تو یہ جملو موتر ہوا اصل جو تعلق متھے سا ہے ان اللہ علیم وصال و ان تصبروا جے کنے پچے تھی تہاں کے کا نعمت تہاں مسلمانن کے کا مدد اچھی ہوئی کا مال غنیمت اچھی ہو تسوہم تے انن کے دکھ میں تو جی چھو ملی نیا انن کے و ان تصبکم سیا جے کنے پچے تھی تہاں کے کا تکلیف شکست اچھی ونے ڈکر دوکر تھی پوے یفرہو بیا تا خوش تا تھن انہیں سے چنگو تھے میں چنگو تھے ہانی کون ہانی دین دین دشمن قوت نہیں ہے موہدن تے ساب دین دشمن قوت سڑن تھے جے کرے ویچارن طالبان تے تکلیف آئی نے دین دشمن قوت سب چنگو تھے مل چنگو تھے وہاں بن کی تھے خوش تا اللہ سے بدائے تو اوصاف مومنن جو اے بے دین اے کافرن جو اوسا بدائے تو یفرو خوش تا تھے وین تصویرو جے کرنے تا صبر کندو انجی ایزاتے و تتک اللہ اے ڈجدو تمہاں اللہ کو انہیں جی دوستی میں انہیں ساں دوستی دوستی نہ رکھو لا ازر کن قیدن شاہ نہ نقصان پہچائیں دو تا کہ انہیں جو مکر کہاں بے شہ جو چھو فکر من تھی آئے چھا کنا کچھ بھی نہیں ان اللہ بما یا ملون محیط تحقیق اللہ تعالیٰ انہی شے سان جو عمل کن تھا جانندڑا محیط مانا احاطو کندڑا مانا جانندڑا